マスターの声。As-salatu as-salam alayka ya Rasulullah. As-salatu as-salam alayka ya Habiballah. Murshid Kamil edho sabak sikhayo Surat Muhammad jo didar سرکار مرشد کامل ایڑھو سب کو سکھارو اے سورت محمد جو دیدار جانڈ سا سرکار اے ہر جاتے حاضر ناظر خدا دی ذات آئے سورت محمد میں خدا لکلوا تو عاشقن کے دیدار کرائے سبحان اللہ اے ہر جاتے حاضر ناظر خدا دی ذات آئے سورت محمد میں خدا لکلوا تو عاشقن کے دیدار کرائے سورت مرشد جو سبق پڑھو سے سورت مرشد جو سبق پڑھو سے کرایو کامل سہن کرار جدد سا سرکار مرشد کامل ایڑو سبق سکھارو سورت محمد جو دیدار وا جدد سا سرکار وا اے کامل مرشد اہل ملیا بئی جہان ملیا لا الہ الا اللہ سائی ذکر پڑھایو قلب جا درڑا کھلی پیا اے کامل مرشد اہل ملیا بئی جہان ملیا لا الہ الا اللہ سائی ذکر پڑھایو قلب جا درڑا کھلی پیا سینے اندر بھی وہی سجن ڈٹھو سے سینے اندر بھی وہی سجن ڈٹھو سے سائیں کے دوتا قرب دار جدد سا سرکار مرشد کامل ایڑھو سبق سکھارا سورت محمد جو دیدار جدد سا سرکار ہے رگ رگ میں خدا وسے تو خدا جنا ہے جدائی اوڈ سپہن جو پار میں پہنج خدا کے جیت سورت مرشد جی بچائی اے رگ رگ میں خدا وسے تو خدا جنا ہے جدائی اوڈ سپہن جو پار میں پہنج خدا کے جیت سورت مرشد جی بچائی دیکھاریا مرشد کامل نوری نزارا دیکھاریا مرشد کامل نوری نزارا وگو جھوکے دوتا اسرار وا جدد سا سرکار وا مرشد کامل ایڑھو سب سکھارا سورت محمد جو دیدار وا جدد سا سرکار وا اے آدم جو پوتو پڑھائے لکھی اماں تکھے ملائکن سجد کرایو وجد خدا آدم میں پان سمایو
ਹੋਏ ਆਦਮ ਤਦਹਿਆ ਗਲਹਾਇਓ ਆਦਮ ਜੋ ਪੋਤ ਪੜਾਇਆ ਮਿੱਟੀਆ ਮਾਂ ਕਹਿੰਖੇ ਮਲਾਇਕਾਂ ਖਾਂ ਸਜਦੋ ਕਰਾਇਓ ਉਹ ਜਦੇ ਖੁਦਾ ਆਦਮ ਮੇਂ ਪਾਣ ਸਮਾਇਓ ਹੋਏ ਆਦਮ ਤਦਹਿਆ ਗਲਹਾਇਓ ਹੋਇਓ ਬੁਝੀ ਖਾਣ ਖੁਦਾ ਪਾਣ ਇਜ਼ਹਾਰ ਕਰਾਈ ਹੋਇਓ ਬੁਝੀ ਖਾਣ ਖੁਦਾ ਪਾਣ ਇਜ਼ਹਾਰ ਕਰਾਈ ਉਹ ਬਣਿਓ ਸੂਰਤ ਜੋ ਸਿੰਗਾਰਵਾ ਜਨ ਦਿਸਾਂ ਸਰਕਾਰਵਾ ਮੁਰਸ਼ਦ ਕਾਮਿਲ ਐੜੋ ਸਬਕ ਸਿਖਾਰਿਓ ਸੂਰਤ ਮੁਹੰਮਦ ਜੋ ਦੀਦਾਰ ਵਾ ਜਦ ਦਿਸਾਂ ਸਰਕਾਰ ਹੈ ਮਸ਼ਵਰੀ ਸ਼ਰੀਫ ਜਸਾਈ ਸੋਹਣੇ ਮੁਖੇ ਆਹੇ ਮਸਤਾਨ ਬਣਾਇਓ ਖੁਸ਼ਕ ਹਜ਼ਾਰੇ ਗਾਭੀ ਹਾ ਪਰ ਮੁਖੇ ਕਮਲ ਕਰਾਰ ਕਰਾਇਓ ਹੈ ਮਸ਼ਵਰੀ ਸ਼ਰੀਫ ਜਸਾਈ ਸੋਹਣੇ ਮੁਖੇ ਆਹੇ ਮਸਤਾਨ ਬਣਾਇਓ ਖੁਸ਼ਕ ਹਜ਼ਾਰੇ ਗਾਭੀ ਹਾ ਪਰ ਮੁਖ ਕਮਲ ਕਰਾਰ ਕਰਾਇਓ ਠਾਹੇ ਨਾ ਕਿਉਂ ਗਾਏ ਬੁਧਾਇਆ ਠਾਹੇ ਨਾ ਕਿਉਂ ਗਾਏ ਬੁਧਾਇਆ ਓਡਨੀ ਸੋਹਣੇ ਸਾਈਂ ਇਹ ਤਾਰਵਾ ਜਦ ਦਿਸਾਂ ਸਰਕਾਰ ਮੁਰਸ਼ਦ ਕਾਮਿਲ ਐੜੋ ਸਬਕ ਸਿਖਾਰਿਓ ਸੂਰਤ ਮੁਹੰਮਦ ਜੋ ਦੀਦਾਰ ਵਾ ਜਦ ਦਿਸਾਂ ਸਰਕਾਰ ਵਾ